اوہا تھئے ایندے اتے شدید مذمت کریساں اور ایندے تحت جو اتھاں اڄ ہوم سیکرٹری وی موجود ہے، آئی جی موجود ہے، انصاف کریندن معصومین دے نال۔ تے باقی اتھاں سارے تمن کھوسے دے وچ، شاہ صدر دین دے وچ بالخصوص اتھوں دیاں سیاسی شخصیات ہن، جنہاں نے اتھاں ہک گینگ بݨائے ہوئے ہن۔ انہاں دا مرکزی گینگ جیڑھا ہے، انہاں the head quarter ایہو لادی گینگ ہے، جیڑھا انہاں دی اپݨی بغل دے وچ ہے انہاں the head quarter. باقی ہر موضع دے وچ انہاں نے ہر شکل دے وچ انہاں دا ہک لادی موجود ہے، جیندی امداد نال۔ سر، میں ایہو ہی آکھساں، اتھاں جیڑھا ساݙے ایم این اے، ایم پی اے ہن، محسن عطا کھوسہ، امجد فاروق کھوسہ، انہیں دے ہی ہن۔ میں انہیں دا ہی سمجھساں جو انہیں ہی ہر موضع دے وچ انہیں اپݨے چار پنج بندے جیڑھا ہے لادی رکھے ہوئے ہن، جنہیں دے نال اپݨے تمام معاملات انکلوڈنگ الیکشن او مینیج کریندن اور انہیں کوں اپݨا استعمال کریندن اور اپݨے ہی پسند دا اتھاں پولیس دے وچوں جیڑھا ایس ایچ او تعینات کرویندن۔ سر، عزیر بلوچ کولوں ہی چار قدم اڳوں ہن۔ عزیر بلوچ کیونکہ ہک ٻہوں وݙے شہر دے وچ ہے، او گینگ کراچی دے وچ، اوکوں جیڑھا ہے میڈیا جیڑھا ہائی لائٹ کیتی رہ ویندے۔ اے پسماندہ علاقہ ہے، اتھاں جیڑھا ہے میڈیا، ایں کولوں کوئی وݙا وقوعہ کیا تھیسی؟ ݙو چار معصوم اتھاں جیڑھا شہید تھی چکن اور میڈیا جیڑھا ہے بالکل ہی کوئی ٹچ ہی نہیں پیا کریندا۔ اے اگر تھیا پیا ہویا کراچی دے وچ، لاہور دے وچ، اڄ تک اتھاں بھا لڳی کھڑی ہووے ہا۔ اے سانحہ ماڈل ٹاؤن تھئے، سانحہ ماڈل ٹاؤن اڄ تک ڈسکس کیتا ویندا پئے، ایں وقوعے کوں انہیں ٹچ ہی نہیں کیتا۔ اور میڈیا کوں وی اتھاں اکھیں کھولݨیاں چاہیدیاں ہن۔ اچھا، تاں اے ݙسو، تساں آہدے پئے جیڑھا بندہ گینگسٹر ہے یا عزیر بلوچ کنے ودھ ہے، محسن عطا کھوسہ، ہوں نے ایں ایشو کوں پنجاب اسمبلی دے وچ چاتے؟ سر، اے صرف جیڑھا جھوٹی تسلی ہے، جھوٹی تسلی۔ اڄ تک او ایف I R ہوں نہیں چا کرائی۔ چاہیدا ہا اوکوں، اگر اے اتھاں لائل ہویا، مخلص ہویا، پہلے پہلے انہیں دی ایف I R درج تھی ویا۔ اے لالی پاپ ہے، قطعی طور تے کائنی، اے ساز باز ہے۔ انہیں کوں چاہیدا ہا جو اے اتھاں جیڑھا ہے انہیں دے خلاف ایف I R تھی ویا اور پورا زبان زد عام ہے، لوگوں کوں پتہ ہے کون قاتل ہن۔ انہیں کوں اپݨی سر، پنجاب پولیس ہے، ایہو چوہدری اظہر ہے، کامران سیف ہے، ڈی ایس پی ریاض بخاری ہے، میکوں پتہ ہے، ہر کہیں کوں پتہ ہے۔ او معصوم انہیں the protection اچ آندن، انہیں دے کولوں ہک جیڑھا ہے وقوعہ تھی ویندے، جیاݨی تے جیناݨی دی آپس دا اگر جھیڑا ہا، جیڑھا میں سمجھدا، جیڑھا اتھاں لوگیں کوں پتہ ہے، اے تے معصوم انہیں the protection اچ ہن، اوکوں کور ݙیوݨ دی خاطر انہیں جیڑھا ہے اتے ٻیلی ساݙے کولوں پچھا ویسی اے جو کیوں سلمان شہید تھئے، کیوں جینداݨی شہید تھئے، کیوں اے وقوعہ پیش ہے۔ انہیں ݙو معصوم کوں انہیں جیڑھا ہے شہید کر کے اے جیلی مقابلہ ݙکھا ݙتے۔ کائنی پتہ اتھوں دی سیاسی شخصیات کوں۔ گینگز دے خلاف آپریشن دا تہاݙا کیا مطالبہ ہے؟ سر، پہلے پہلے آپریشن تھیوݨا چاہیدا، اتھوں دے سیاسی شخصیات دا جیڑھا ہے نیٹ ورک ہے، انہیں دے خلاف آپریشن تھیوݨا چاہیدا ہے۔ باقی اتھوں دے لوگیں کولوں، ہک ٻئے کولوں کوئی خطرہ کائنی۔ جیلے انہیں دے خلاف آپریشن تھیسی، انہیں سیاسی شخصیات دے خلاف، اے لادی گینگ دا کوئی وجود کائنی۔ دراصل ایہے لادی ہن۔ بالکل انہیں دا اثر ختم کیتا ونڄے، باقی آٹومیٹک جیڑھا چھوٹے موٹے جیڑھے ہن، مقامی ایم این اے، ایم پی اے، انہیں دی بغل دے وچ ہن سر، انہیں دے پہاڑ دے وچ او رہندن۔ سیمنٹ فیکٹری کوں اپݨے انہیں دے۔